اليوم عازفكم احمد علي. ها، يقول لك عيسى توضينا بالله. وشق الثوب، شق الثوب، ما ظل صبر عنده بنوم. يا حسن يا الفرادي بقلبي انت محبوب. شكون الحلاس هذا؟ وشق الثوب وشق الثوب، ما ظل صبر عنده بنوم. يا عيسى يا الفرادي لقلبي انت محبوب. هيك بعد. وهني والكلها صارت والمجوس، مبروك الشيخ يا فروخ. كلها صارت والمشيوخ، مبروك الشيخ يا فروخ. وهي كنت صياح وضياع تحلمون بلبس الجوخ. هدي تحية وسلام لعيون الخالق احلى ابو كاظم، من عيون الفنان حسن الفراتي لعيون ابو كاظم، يعني المطنوخ، يعني الخال ابو كاظم. واقطع بالقطعه الكبيرة عيون الفنان حسن الفراتي. اشعل ول هي.